بتبق أما خطة غفلنا مسوعة السنة حيلي نتزعلف مخطة خنقاشو مكرر مسكالي سالساي وغن كوي نتستغفل مسوعة خنقاشش نتن بهراو خبرنا نهلونا نان زغفلنا مسوعتي كن الناسح كن بتاتن إدنا خنهب يسرحن سلز اتزحلف مسوعة كي يقصل بسلام بعقاو منقد كفتح حزون تودي من خنك علس كنكيل لنا زي أنت زي جيرنا تحدقات مسياسا تحدقا خيت مسخ نقبران نخل بعلنا تايب المقبار كل عينات وشتاو مدلاو بمقبار فصل حاجة بوليتيكاو حاجة تجارو كله الله أبدي ولا تسجم كلها يمين المعنتو كاب سلاماوي قالسي وصا تقدادنا نابدچت كنكيد باهجيرنا محازتنا سوينا دقنا سوينا ndናገና ደቅና ንخسቡ ድልየት የምና ድልየትና ሰላም ይሕዝውን ሕርያና ሰላም ይሕዝውን ሕርያና በሰላም ኮይን ክቅጽል ግን بعلنا نبعلنا خنمعرارة خنكللنا أنا تمالي أبو خصم حدا عبي بعلي نايم محدار أكل مس هزبو ناي تصتا أكلات بمولنا مستراويتنا نايم محدار أكلات مس هزبهم بتلد ما ناي تجزياو من العلوة مرارحة بحادة مال بعينا كل نيم كل حنتي أتادمسي نايت مال تتغاتيكم حاجة نخون زلنا تصقم تودي من أين نفتحه زبلي تملختي إزياء أبتشلها أتتقم الله لما عندي إزياء أبكال أوت بمولو كتمان قطرن كتكتسل الله سراويت من محدار هزبن ناي بمولو مالتيو نا بمولو نا حبرة سوكفلي حاجة أمقا خنبيهر كنزارة كنتقل لنا زي أنت زي جيرنا هتصقم كتمثل سلازي نايت وانا تصقمنا مفتعي حزون تمليسنا زلونا تصقمات بسلامه من قد فتحنا تردادينا يراو هلونا هزب تقراي مقنصاد منيات حزي ناي بهر مثل عرسو السانة بعلنا ناي من محدار تزلع علينا هاتنا حريا ينسو ناو لمعات ناو ديمقراسي مئتاو تزلع على حريا ناي لمعات ديمقراسي بعلها من محدار تزلع على حريا ناي خم هزبي حجيكن كاون لعلي كم هزب كاين هلي يوم زدلي زلو كنبتا نا هلونا غداي صقم يزدطمنا زل سلازي هلونانا كاب زخونه نلعلي كلنا حدا خوينا كنخبرو كنكئن علنا تبتينا ملو سلازخونه زياغن كنملسالن نتا سلامنا ون حدنتنا تلينا نهن قطم يكون نتا سلامنا فحيلهم تخوينهم متصاوتي كم دلاي نانغب بري تحدنا تاليا و هاي نجر كي يحسوا تحجزنا كلتا سلسة جزيك حسبت قوريا وحدنا تميعر له هذنا دو تقراي آتينا نصوم حسوا زنورو نتاخوسي فزدليون نسينيرو بسلام كوينا تيام كده نيصم وحيلهم يكبلوا حدا هون له تام بتتان تبال بحر درجة فتحنيا خالي سقات تشفته توسن مبتان نفراس مستجمره وقدمه يوم تصقم تمزن توينا حدا مهانو كاي ترفوم كم تازد لنا يا اي كدت لنا ما التجميركم كم تازد لنا يا كنتن عرينا هنوتنو ميزلنا تنش ملكتات مالتي ثلاث حدنت نسلامنا ونتلينا مالتي نخليه ونتدلل على كل جن نسلامنا كل ثلاث جزء حاسو تحدنت أو زهردو ذلنا نهزبنا تجمع هزبنا أو حدنا شكر الله يكونن هزبنا تجمع هزوني ولا أو زهال له ولا تتجمع ذلله أبتي مهور زبال
أفت بوليتيكينيا زبال أفت فلتة لن زبل مالتي أم ميديا أبدك أزي زرقي يزرقي متحدنت أبعلو تزراري يقول له العلوي مراحة العلوي بوليتيكينيا زبال مهور زبال أزي نهزب نمنسي فلاين منسي تصلوا نتحدنتنا زرقني بر حزبنا بمسرته أبزخوني هالو ماذا دوي هالو معرابي هالو قالي هالو حدي نحد نسأقم سيولو نحد نسأقم زلو قلني هنا ماذا نساعنا خن إرمان نزلنا نساك تستاخل اللوا أبزي كون زعبا لا ألاو نتنا حزب تقرأي قديفكا معراب تقرأي قديفكا سناو خالي أجندا كالا يسال سايز بحالو أجندا آتيها أوزني عقرقرات قال لي ليكون أب ميديا سرح سرحتي أو كل عينة ميديا تقرأني من فراس مبتاني أزيك استاخر اللهم هذه كله نايبع على سرح كسرح اللهم ودابتاتنا ممكن معراني لنا تحدنا بحارة بيتقول صلوا بودابتاتي ناي دكنستين ولو ناي حرستين ولو ناي منسين ولو ناي خالين ولو ودابتاتنا وقبل عليك سبتحتي أبقطري هلو كتما ستمتم كبل اللهم هذه ودابتاتنا تداخي من ينزل لازم بحساب طرح أنت كنا بحدا خنمس بودابتاتنا ول بحدا كنسرح كسكوننا عندي مزغلو زعر غيرهم في الله يسدرسوا وقتون ولا نتسراويتون تايم توقي أنت يمسخها سوق أنت يمسخها فالش كاتم سئلن كسير كامبر نزيد تبل رأسها مغنع رأسها بمنان تهون رأسها بمنع نايك ألس صنعت ورنا من العالم هذه نمثلنا نمنتنا مدحرتين ولد دوي هالدينا كمزبي كم دلهم غورنا فيكوننا كم دلهم غورنا يهون كم هزبي تودينا هنا نمثلنا دون نبل نحنا نجمرو خينات يلن كم تستباهله أبي كجمري خالي اتوقعن مسانا زي كونه مس عالمي خون زبلي نقولهم زم خينات يهلدو زبل سخفتاتات زلوم أبال صمدو زغونه هابتامو صبوغ يرو تنتينوالو نبا خبلوكم شعبيانا هوهات ليوغون نونا موبلايز أدرجن عديس الدرجات مندنا يكتت أواج حوحات الشعبيان كوغونا يدليل لهمو حدش حيل سلتنا انتاي كنبلو ناي كتت أواج عينت جزانا بسناب قد كختتي أجن يو تشاجر تمسجن طرونهن أرجع كبدن ملاقو علبن قالكم يشنراتن الساتو من سدرا بيتو من أكيمو يختتو عايز التراتر بعدين زوجون أي كتت أواج مسمان مكينات قتيمو بالسجنا مسح واحد يقتم مش شعبي يقتم مزخون يقتم بالسجنا مريحنا تكوينو زوجون أي كتت أواج حزب محرق الساتف هاي كألنيو أي جبون ونيو أي كون الدماي أتورط ميفلوتو نايكتت أواج انت أويجهم مسدرا بيتهم مسهم يمكخطو دنقرنا سلازبزحة نابس مرا تيتا بزتكو سلا جزي اتوق ناي ملع زباي خو بدايو نايو كلنا وق سلازخونه أبي أحمد عسب مسحزنا نزرارب كبلن كله حدا يوهات إثيوبيانكو هو عسب بحيل حسكا مزرابي كالي خوني وزبلو يسانونه بل سمع نعسب تدليو زلا إثيوبيا يكونتن إمارات مسبع السعودية زعتوتو متحننا قالو ناي قال فاقرات عم متحننا قيم زلو ناي حيل اللي علنا ما حز قبر متحننا قدماي جيبوتي خمت فلطوا ناي حيالات حقرات وتهدرا ومعسكريا أبكي بحر اللي علنا مركب كلهم ناي ربحا قدايس لزلو يقالو سيوم زلو أبي أحمد دما أوجتها قرو زلو سلطان ناي مقصال طمح ناي إمارات قدام خويني زنكاسا قصدلو أمونغو إمارات السودان زلو في اللي دما كم نفلطي ناي سودان منقست دما نفسو ملسيلا صري أير كتنفس جمرة بدقاف إسياسي السودان من رققان كما هاجر مقصال إيرترا أمر كتو غير عائلو بعلو مرح السودان وطي أمسجيني قبتو الناس ربحلوها بعل أبي أمر بعل شمون تنسعات نامشد الشهاجرات دويلة نامشو عتها هاجرات دويلة ندابلو قاماتو يمزلو نزقات أمد مايم أبي أحمد زباها زمرح وجلة درباي
ኤርካ በዝመርሖ ዲፕሎማሲ ሕሱር ምዃኑ ስለ ዝፈልጡ ላዕለዋይ ኢድ መሓዝ ዝሰርሕሉ ስለዚ በዓል ስዑድያ ግብፂ ይኹን ካልኦት ሓያላት ብኻልእ ወገን ዘለዎም ናይ ማይ ሕቶ ኣሳቢቦም ክመፁ እዮም ስለዚ ኣብይ ንመን ሒዙ ጠጠው ክብል ይኽእል ኢማራት ጥራይ ኢማራት ምስ ኣብይ ደው እንተኢላ ግብፅን ስዑድያን ሚእታዊት ምስ ኢሳያስ እዮም ደው ክብሉ እዚ ናይ ፖለቲካ ሃሁ ሱዳን ሶማል መቃድሾ ኣብ ጎድንስ መራእዮም ደው ክብሉ ኬንያ ምናልባት ግልል ክትብል ትኽእል እያ ጅቡቲ ኣብ ከም ዝነውፅ መርገፂያ ክትነፅር ኣይፍቀደላኒ ፈረንሳይ ኣይተፍቅደላኒ ኣሜሪካውን እንተኾነ ኣብ ዘመነ ባይደን ምስ ኤርትራ ፍልልይ ነይሩዋይ ሎሚ ኣብ ዘመነ ትራምፕ ግን ጥዑይ ርክብ ተጀሚሩ ሶ ኢሳያስ ኣብ መስመር ቀይሕ ባሕር ናይ ኣሜሪካ ድሌት ምምላእ ምስ እስራኤል ድማ ናብ ግጭት ክወስድ ዝኽእል መገዲ ዘይምኽታል ጥራይ ዘድልዮ ስለዚ አብይ አሕመድ ናብ ኤርትራ ንውግእ ወክ እንዳገበረ ኸይድ ዝኽእል ዝመስለኩም የዋሃት ኣለኹ አብይ አሕመድ ናብ ኤርትራ እንተተኩሱ ኢማራት ከም ዝተኮሰት እያ ስዑድያ ትፈልጥ አብይ ናብ ኤርትራ ምትኳስ እንተጀሚሩ ኤርትራ ክትብላዕ ዝብል ስጋት ስዑዲ ግብፂ ቀጠር ከይተረፈየን አንጻር ኢትዮጵያ ክልዓላ አስተውዕል ስለዛ ቁንጣሮ ሃገር ኣብቲ መስመር ልዕልና ንምርካብ ብመገዲ አብይ አሕመድ እተካይዶ ናይ ጸደፍደፍ መገዲያ መዋዕውዕ ትገብር ዘላ ናይ ኤርትራ ምድላው ኣብ ዝኾነ እዋን ክትርእይዎ ዝከኣል ኤርትራ ዝግጅት ምንም በቪዲዮም በምንም ነገም ከነጎደም ማሳየት እንችላለን ፕሬዝዳንት ታደሰ ወረደ ዝርከብዎም 4 ላዕለዎት አመራርሓ ትግራይ ኣብ ከቢድ ሓደጋ ከም ዝወደቁ ተገሊጹ ኣወል ስዒድ እውን ሓዱሽ ምስጥር ኣቃሊዑ ልዕሊ 100 ከብለልቲ ተታሒዞም በዚ ድማ ትግራይ ኣብ ሓደጋ ላ ዝብሉ ክፍተታት ይለዓለለው ዝርዝር ሒዝና ኣለና ኣብ ሱዳን ዘለው ተመዛበልቲ ኣብ ከቢድ ሓደጋ ወዲቆም ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ድሕሪ መደር አብይ አሕመድ ናብ ግብፅ ኣምሪሑን ናይ ዚኦምን ካልኦትን ዜናታት በዝርዝር ናባኹም ክነቅርበልኩም ኣዳሊና ኣለና ሰናይ ጻንሒት ክኾነልኩም ንምናም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ዝርከብዎም 4 ላዕለዎት አመራርሓ ትግራይ ኣብ ከቢድ ሓደጋ ከም ዝርከቡ ይግለጽ ኣሎ ኣብ ትግራይ ሓዱሽ ውዳበ ከም ዝተፈጠረውን ምንጭታት ሓቢሮም እዚ ወግዓዊ ኣፈኛ መንግስቲ ሻዕብያ ዝኾነ ኣወል ስዒድ ጽምዶ 19 ኢሉ ኣብ ዝሰደደ ትሕዝቶ ኣብ ልዕሊ ጀነራል ታደሰ ወረደ ሓዊሱ ካልኦት ላዕለዎት ሓለፍትን ስለያን ትግራይ ጥብቂ ቁፅፅር ክግበረሎም መልእኽቲ መሓላሊፍሎም ስልጣን ትግራይ ሕዚ ኣብ ኢድ ጊዜያዊ መንግስቲ ይኹን ኣብ ጉጅለ ሕወሓት የለን ዝብሉ ርእቶታት እውን ይወሃበለው ትግራይ ሕዚ ትምራሕ ዘላ ቀስ ብቀስ እናማዕበለ ብዝመጽእ ሓደ ሕብ ውዳበ ምዃኑ ይንገር እዚ ውዳበ ብወድን በይተ ዝምራሕ ኮይኑ ጀነራል ምግበይን ካልኦት ኣዘዝቲ ኣርምታትን ኮረን ዝሓዘን ብሻዕብያ ዝድገፈን ምዃኑ መረዳእታታት የመላኽቱ እዚ ውዳበ ሕዚ ኣብ ልዕሊ ወዲ ወረደ ኣለም ግብረ ዋሂድ ኢሳያስ ታደሰን ኮሎኔል ተወልደ ዕንበብን ብውሽጥን ብደገን ሓያል መጥቃዕቲ ኣብ ምፍናው ይርከብ እዚ ሕዚ ተፈጢሩ ዘሎ ውዳበን ብሻዕብያ ዝድገፍን ብድመር ጊዜያዊ መንግስቲን ምፍራስ ለይትን ቀትርን ይሰርሓሉ ክብሉ ርእይቶ ወሃብቲ ይሕብሩ ቤት ጽሕፈት ሕወሓት እውን እዚ ውዳበ ዝግበር እዛይ ትግበር ኢሉ ንዝሃቦ መደብ ፈጻሚ ጥራሕ ኮይኑ ከም ዘሎን ሕወሓት ከም ትካል ፈሪሱ ምህላውን ተሰሚዑ ዘይወግዓዊ ኣፈኛ መንግስቲ ሻዕብያ ዝኾነ ኣወል ስዒድ እውን ጽምዶ 19 ኢሉ ኣብ ዝሰደደው ትሕዝቶ ንውድብ ሕወሓትን ትዲኤፍን ሎቦ ዋሂቡ ነቲ ኣብ ላዕሊ ዝገለጽናይ ሓበሬታ ብዘራጉድ መልክዑ ን4 ኣብ መሪሕነት ዘለውን ዝነበሩን ኣካላት ጥብቂ ቁፅፅር ክግበረሎም ክብል ተደሚጹ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ሓዊሱ ፖለቲካዊ መኻሪ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣለም ገብረ ዋሂድ ሓላፊ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ኢሳያስ ታደሰን ሓላፊ ክፍሊ ስለያ ኮሎኔል ተወልደ ዕንበብን ኣብ ትግራይ ተላዒሉ ንዝነበረ ተቃውሞ ትዴፍ ዘተሓባበሩ ብዘምስል መንገዲ ትግራይ ብናይ ጥንቃቐ መነጽር ገይራ ክትሪኦም ኣለዋ ክብል ተላብዩ لبوا دمالني إذا حجز بلوكم بغطتا نتديئفن حوحاتن زملكت كوينو نظم حجز قلتهم سبات بتنكاغي منت صركم اطريخم كترئيوهم زلوكم سباتهم بعابيو ناي سراوي التقراي ناي نعب خونتات نممر مارون كحقزوكم أسمات خزرزر لكم أستوعلو تادسة ورده عالم قبر واحد إيسياس تادسة حلاف البريزيدنت بيت صحفت تولد عنبب حلاف السليا يوم إزوم زغلس كلكم سبات تقراي بتنكاقه منت سراء سريا خطري يوم زلوا سباتهم
ስልጣን ፕሬዝዳንት ታደሰ ወረደ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ዘስግእ ኩነታት ከም ዝርከብዩ ርእይቶ ሃብቲ እናገለጹ ዝርከቡ ቅድሚ ሰሙናት ኣቢሉ ኣባላት ሰራዊት TDF ተቃውሞ ከካይዱ ከለው እዚ ተቃውሞ ናይ ሕወሓት ድራማ እዩ ወዲ ወረደ ካብ ስልጣን ንምላይ ዝተኣለመ ሸርሒ እዩ ዝብሉ ርእይቶታት ይወጹ ነይሮም እዮም ኢትዮ ፎረም ሒዝዋ ዝወጽ ሓበሬታ ከም ዘረድኡውን ኣፍቱ ሽዕዋን ጀነራል ታደሰ ወረደ ካብ ስርዓት ብልጽግና ሄሊኮፕተር ተላይኽሉ ናብ ኣዲስ ኣበባ ክመጽእ ትእዛዝ ተዋሂብዎ ከም ዝነበረ ይሕብር እቲ ብፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዝተወጠነ ውጥን ጀነራል ታደሰ ወረደ ኣብቲ ኣባላት ሰራዊት ትግራይ ዝኾኑ TDF ተቃውሞ ኣብ ዝለዓልሉ ዝነበረ ሰሙን ናብ ኣዲስ ኣበባ ክመጽእ ሄሊኮፕተር ክላእኸሉ ምንቅስቓስ ይገብር ከም ዝነበረን ብስልኪ ምስ ጀነራል ታደሰ ወረደ ይዘራረብ ከም ዝነበረን ኢትዮ ፎረም ኣቃሊዑ ነይሮም ልዕሊ 100 ኮብለልቲ ተታሒዞም ኣብ ዝሕዚ እዋን ትግራይ መናሰይ ዘይነብሩላ ዓዲ ኮይና ትርከብ በዚ ድማ ትግራይ ኣብ ሓደጋላ ዝብሉ ክፍተታት ይለዓለለው ትማሊ ንስለ ዓዱ ደጀነ ዝኾነ መንሰይ ትማሊ ንስለ ርስቱ ወሓስ ዝኾነ መንሰይ ኣብ ዝሕዚ እዋን ብሰንኪ ፖለቲካዊ ቅርቆስ መራሕትን ማሕበረ ቁጠባውን ጸገማት በብዋኑ ናብ ስደት የምርሕሎም ኣብ ትግራይ ክነብር ዘይከኣለ መንሰይ ስደት ብምምራጹ ድማ ንኣድዳሞቱ ንስቃይን ብኣውሩ ድማ ሕማም ድሓር ቤተሰብና ኾነ ይርከብ ቀደመ ክብል ብርክት ዝበሉ ዝሕጋውያን ስደት ምርጫኦም ዝገብሩ መናሰይ ኣብ ክልላት ትግራይ ተታሒዞም ናብ ዓዶም ክምለሱ ተገይሩ እዩ ሕዚ ድማ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ተኣኻኺቦም ብበረኻታት ዓፋር ይጓዓዙ ዝነበሩ ልዕሊ 100 ኮብለልቲ ብምትሕብባር ኮሚሽን ፖሊስ ትግራይን ኮሚሽን ፖሊስ ክልል ዓፋርን ናብ ዓዶም ክምለሱ ተገይሩሎም 4 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 106 ኮብለልቲ 18 ጥቅምቲ 2018 ዓ.ም ምሸት ሰዓት 1 ፍርቃነ ጸልሚቶም ዝተወሰነ መንገዲ ኣብ ሓንቲ ተሽከርካሪት ተጸቃቂጦም ምስ ተጓዓዙ ኣብ ክልላት ድማ ብእግሮም እናሰገሩ ኣብ ዓፋር ምስ በጽሑ መሊሶም ናብ ተሽከርካሪት ተሰቂሎም እንትጓዓዙ ፖሊስ ክልል ምስ ኮሚሽን ፖሊስ ትግራይ ብምትሕብባር ተታሒዞም ናብ ዓዶም ክምለሱ ተገይሩሎም እዞም ኣብ ክልል ዕድመ ካብ 16 ክሳብ 25 ዝኾኑ ወገናት መን ከም ዘበገሶም ኮነ መን ይገንሓም ከም ዘሎ ኣብ ዘይፈልጥሉ ኩነታት ኮይኖም ደለልቲ ብርሕቀትና መርሕዎም ብሓደገኛ ጉዕዞ እንትኸዲዮም ተታሒዞም ዘለው ካብ ትግራይ ኣብ ወርሒ 32,000 መናሰይ ይወጻሉ ዝብል መጽናዕቲ ኣብ 2017 ዓ.ም ወጽኢ መንባሩ ዝዝከር እንትኾን ብድሕሪ ዘሪፖርት እውን መንግስቲ ትግራይ ኣብ ምዕጋስ ዝሕጋው ስደት መናሰይ እዚ ዝበሃል ዕማም ከዓምማ ይተረኣየን እዚ ፍልሰት ኣብ መናሰይ ጥራሕ ዘይኮነስ ኣብ ካልኦት ሴክተራት መንግስቲ ቤትዕዮ እውን ዘጋጥም ዘሎ ሓደጋ እዩ ሕዚ ዝወጽ መጽናዕቲ ከም ዘረጋግጾ ድማ ብሰንኪ ጽንተታዊ ኩናት ዓውደ ትምህርቲ ስለዝዓነ 14,000 መምሃራን ናብ ቤት ትምህርቲ ከይተመለሱ ከም ዝተረፉ ተረጋጊጹሎም ትግራይ ኣብ ቅድመ ኩናት ሽቱታት ልምዓት ሚሊኒየም ክትዕወት ተቀራሪባ መንበራ ዘዘኻኽረት መጽናዕቲ ጸጋታት ትምህርቲ ብሰንኪ ኩናት ከም ዝጠፍኡን ልዕሊ 1.2 ሚልዮን ተምሃሮ ካብ ቤት ትምህርቲ ወጻኢ ከም ዝኾኑን ኣመላኺቱም ኣብ ዝቕጽሉ ሰሙናት ኣብ ወልቃይት ውግእ ክጅመር ከም ዝኽእል ጸብጻባት የረድኡ ኣብ ዝቕጽሉ ሰሙናት ኣብ ወልቃይት መጥቃዕትን ምፍጻም ዝተፈላለዩ ሓይልታት መደብ ከም ዘለዎም ይግለጽ ኣሎ ብሓደ ወገን እቲ ኣብ ጸግዕ ወልቃይት ዝርከብ ሰራዊት ኣርሚ 70 ላዕለዋይ መራሒ ብዛዕባ ውጥን ኩናት ሓበሬታ ዘውፅእ ኮይኑ መንግስቲ ፌደራል ምስ ኣርሚ 70 ብኣንፈትኦም ሓጀር ምስ ሻዕብያ ናብ ጎንፂ ከኣቱ ከም ዝኽእሉን ብዙሕ ኣጽዋርን ዳግመ ውደባ ይካየድ ከም ዘሎን ይሕብር እቲ ሰራዊት ብልጽግና ብመሰረት እቲ ትልሚ ምስ ሻዕብያ ኩናት ክጅመር መደብ ከም ዘለዎ ይንገር መጽሔት ዘኢኮኖሚስት ኣብ ወልቃይት ሓዱሽ ኩናት ክለዓል ከም ዝኽእል ቀድሚ ሰሙናት ጸብጺባ ነይራ ኣብ ሕሙራ ኩናት ክለዓል ከም ዝቐረበ ዘመልክት ወታደራዊ ሓበሬታ እውን ይቕጽል ኣሎ እቲ ኣብ ወልቃይት ዝርከበ ሰራዊትን ንኢትዮጵያ ይሕምሳሎ ተባሂሉ ዝነገረሉን ሰራዊት ኤርትራን ኩናት ንምጅማር ምድለዋት ተወዲኡሎ ይብል እቲ ጸብጻብ
حلفي بيت صحفة ملشا زوا معراب كوينو زم حدر زلو ايت كبراب اب محبرا من رخبتات قلصو اب زرقو حاصير مجلسي اب زغصل ورحات كوينات مكياد مدلوات كام زلو حبريتا كم زبصو قليصو اتي حلفي بيت صحفة ملشا ويانا اب زغصل ورحي مالتون اب ورح هدار نولق ايت بحيل المورار دلويو نايقيتاچو ردا مسققارة مزابلت بزملكات زنبرا اجندا قديفنا حجي بحبار دو كنبل كند دالولنا እንደገና አበባርነት ዝወደቅ ወሎደ የለን ደቃ ቦታትና ክንከውናለና ዝጀምርና የቃል ሲክን ውዳ አለና ህዝብን ወቁሕ ኮይኑ ዶበ ክብል አዚዝሎም حلفتي بالصقنان امرار حلت تازواتات ماخلاي غوندر معراب غوندر ممحدار زوا ولقايت نصقدن بشم هلو كنوتات صطتا بكتما ماي كادرا مدرخ كم زسالطو ميغلاصنا زكريو افتي مدرخ دما ولقايت كوريدر لمعات بمخانان سرعات ويانه داغم عينو نابز زوا بيلو سلازلون كلاتنا تحبابيرنا صطتا كنحلو يغبا مبالو من توسخ سراويتنا بزوا سمين معراب كاتوا بمرودا كم زتبصحن تملاخيتو اب ولقايت متقعتي كايد خلي زبال حيل سراويت 7 خوينو ازي بكونريل موزي زمراح سراويت زحلف سمون اب شرارينا عبي حيل كوماندي سلطنن يعلمن كمزنبر ذكر كوينو ز ايكونومي ساب زحلف سمون اب زوص سفيح سبزاب اب ولقايت وغا بقرباوان كل على كمزخل سكفت وغليص منبارو يفلط اتا مصيهت اب سودان زلو ازستي بمتقاس اب سودان زلنا እናቶ ወጋነ ከተማታትና حراك نوصن داغماي كنحزن كينا اينا ناي غزا رسنا مريت ون كنملس نخلينا اب قرواوان دما كنملسو اينا مبالو مصابصيبو جنرال فسا مانجسون ازازار مسوسا زخونه هنصا ولج ورغسون ون بኤርትራ ገሮም ናብ ሱዳን ከምዝ ሰገሩ መጽብጻብና ዝዝከሪው اب السودان زلو تمزابلتي اب حرقا كم زلو تقليصو اب السودان كاب معالتين اب معالتي انا معبلا بزمت زل حدوش كونتات كاب مربتوم نزي تمزابلو تقارو اب حرقا زودق كونتات بمفتارو شغلة فاتير ركاب اب السودان نقرات بفتنة زكايرو زلو انتخونو عطقات حمدان داقالو حيلو موسيخوم نادفو تمزيوم تي حرقا كالي لايك خونا نزولو رويتو تاتي وهبالو RSF كتما الفاشر مسيت غصاصرو اب كليته معالتي ناب كليته شحز صقع نصهان سبات بقفعي ترشونم كم زلو مصبصابنا زكريو زياب السودان زلو كينات بتحز زلو نهر تغزلو اتياب معقوبه مزابل السودان زلو حزبي نطقعات بتعم تغلصاي كخونيو كبير جفجافن كهدم مربتو رحريح زخد حزبي قداي خلي جفجاف كيخون عبي سغات كويني ركبم بأورو دما تقارو عبالات أرم 7 افتي كوينات حد مسل سراويت البرهان يتسلفهم كمزتواقو سلاز حساب تمزابلتي بعطقات محمد حمدان داقالو بصبوق عين سلاز زي الرأيو علاماك خوني خليهم أبناي سودان حد كوينات سعودي قبسي إيران حوحات نيرتران مسل البرهان انتخونا إمرات عرب إثيوبيا نتشادن دما مسل حمدان داقالو RSF تسلفهم كمزلو يحبر هاجرات روسيا نتشاينا نون قطت او تساتفو على يحلون بزتوسن منغدي ن البرهان حجزا مخانن يزنجر بزدما اب السودان زلو تمزابلت وغنات مس منغس فيدرال دردر غيركا سيخون بخالي منغد زيركا بقلطوف نبعدو مكاتو كجبرالو زبلو ريتوتات يوهبلو بريزيدانت إسياس أفورقي دحري مدر أبي أحمد ناب جبس أمريحو بريزيدانت إسياس أفورقي بعدم بريزيدانت عبد الفتاح السيسي نحموش سمعالتي نايسرح مبصح مكياد لومي ناب جبساتي لوم مس قدايك أيح بحرين مس قدب أباي تزاميدو إثيوبيا مس جبس نيرتران أب حيا لنترخيات ركب كلتين هاجرات بهراو تقبن محلا وكبل ناب كوينات كاتو أخم زخلان تمرات بمفتر أب لعلي إثيوبيا حيال صلوا كحدرا كم زخلاني نجر فلاي مس قداي قيح بحر تزاميدو إثيوبيا نيرتران اب طرز هموچي ركبا ابي احمد اب بارلما قريبو تفتوى تصلا إثيوبيا وناني تافدق قيح بحر تخونيا مبالو يذكر اتي قدماي منستر اب ورح تقمتي على 18 كليساشن 18 عام تمرت بقاطتا نيرترا زملكت حيلاو سقمت قدم موسادم ايرترا بسلماو منغدي قيح بحر إثيوبيا حليفه خته بمزرابو مسعبو وطرتا تكلتين هاجرات سماي كعرق كيليوم
ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ እውን 200 ሚሊዮን ህዝቢ ብ2 ሚሊዮን ተሓኒቆ ይነብርን ቅድሚ 30 ዓመት ኢትዮጵያ ዘሳነቱ ወደብ ባሕሪ መሊሳ ንምርካብ ተወሳኺ 30 ዓመት ኣይትጽበን ክብል ተደሚጽ እዩ ኣብ ከምዚ ወጥሪ እናሃለዉ ይምባር ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ምስ ፕሬዚዳንት ግብፂ አልሲሲ ሰፊሕ ዝርርብ ንምክያድ ናይ 5 መዓልቲ ዑደት ኣብ ግብፂ ክካየድ ናብ ካይሮ ኣትዩ ዘሎ ክልቲኦም መራሕቲ ሃገራት ኣብ ክልቲአውን ዘባውን ብፍላይ ድማ ምስ ጉዳይ ቀይሕ ባሕርን ኢትዮጵያ ተዛሚዱ ብሰፊሕ ክዝቲ ምዃኖም እውን ትሓብርሎም ፕሬዚዳንት ኢሳያስን ጉጅልኡን ሃፍትን ዕለት 1 ሕዳር ዝካየድ ምረቓ ሓዱሽ ዓብይ ቤተ መዘክር ግብፂ ክሳተፉ ምዃኑ እውን ተመላኺቱ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዑስማን ሳሊሕ ኣብዚ ጉዕዞ ሓቢሩ ምስ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ከም ዝተጓዓዘውን ምንጭታት ጠቒሶም ባርከ ሰፍትዋት ተኸታተልቲ መደብ ሃገረ ትግራይ ሚድያ ንሎሚ ዘዳለናዮም ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ቀጻሊ ብኻልኦት ዛዕባታት ክሳብ ንራኸብ ሰናይ ንዓኹም ሰላም